IHMS. السلام عليكم ورحمة الله وبركاته. زدقدر خواتين مسيج جايسينيا قدر زالور سلام السينيا بوردخو حوج برنامج زينيا بي حرقي اواجاج ورملح سنة محجيجاج يلزال هرقاوت بي تابزاشني وحد ابتيو نقرب لخوزاني يخونال خير مراخيقن لخو كلانا ياي تشيميس چانال زينياو سبسكرايب لايك وشير تاشنكوت قدربنت حبرانا حرر جغول ألم حقوف آدي قراسنت بيوقوت مقمي بزيسيجلو ألم قراساش بحد زونتا حرر جغول ألم حقوف آدي قراس بسالوت سندستو بي وان قراس دينت بايتي بي زيرزرو شاش ما بي نبي تيتسيو جغول حطروا برياج جغول كاج اشرت اتاج داي حوازيو كاروتاش وازتلايو تويتونوتاج دولابنت كشكشتك أدراج أدزو كسوم جيجاراج أواچاج مسجداش ووزتاش يتكيكل زلاش انتيو حررقي مدينة الأولياء انتي حررتاي مسلم خنقباد انتي أو بادرقيو يمقس اللاي بزاقوت إما زلولي بجيح تاريخيا آديو دينيك أدراش انتيو وركسوم جغل حطرستو بي ستسر بي زايد زالو مسجداش ورملح إنساني زوبي كل سام محجي يخون زالو بجيح ولياش وأولياش مكيت ابتزيتيو حرت بقل يخون زالو آواچاش ويناياش منبرتزيو حررو أساي بجيح حلق زالو آواچاش حررقي بمنبرتزيو أمسو لقدير نفقي مستالي فرقو أمسو داي حوازيني باروت زسكنا وازرقز حالت بي يلي تكتم قدير دوري تفكرو أمسو عادي حاسو يتكرهما يتقيسو كتمو شبيم زقحت تاجو تاشو أواچاج إسلام دين مثليمت مركزي مخنبيم إباروت سطو حري داي حوازستو بي ورملح أسنت قدر زالي وساعاتشلي محجيجنت زالي إشوت زي محار وساعاتشلي أواج أوينم إنهاج لزالي قدر مترحت سمي السطال هياج أساج حياة بعيني برومام شرط زوبزيت ولدو مزينة براج يخنمام أوينم أيخنمام محجيجنت سيو أمسو لنفقي حلاقر حرقي بيتكيت أبو كتخم بوزال إسلامي تحسيب انتا يبيم أبو چاچ لأواج إدو چاچ لإنا يلزال مترحت سمي السطال أواج يلزال چوكتي أو يلزال كروازي داي سم بزيترخبما كم بجحنت سناوات أسا أواج يلزال أشخل حلا أواج يلزال چوكتي أبو حمورو يكلال يخني مامي أواج يلزال چوكتي حرسنام بأبوش حمور متيو زلخانبي إدوش حمور لي مترحت مخنبي باروت استال مثال لي أواش زلچوكتي أي آبدا أي أميرا كودا وزيت مركزي التاجو يكزالينتا ياساس بيم أحدثو إناي آبدا أواش أحراخ التنجروم كودا أواش أحراخ بايتي بي إدوش مترحت سمزيتيو إنايشوا التاجوم أواش بايتي بأحدين سنانك آنون بلالوت بلاي متناف علي فركال مخنزو بيم أواش بايتي إناش بايتي بيم إباروت استال زيتاليم يبرنامج نبي أواش زانسا أواش متيو زلخانبي إناش الزالو مويكل بي زيتناف عنبي ومخنزو تقديم بين التيوكانا
አዋች ሚኒንታ አዋች ባይቲ ሚን ባይቲንታ አዋች ሚነሶ ይነክዛል በዝላዩ ካቲባች ዝላዩ መፈረስታች ሰጡ ዶክተር አብዱ ማሊክ አዋች ልዛል ጮክቲ አሐታኝ ኡምሪባው ኡስአቹ አልታንግሩም ራጋቹ ኮታኝ አውሊያችዋ ሽሽታኝ አዋች ዞ አልታንግሩም ሸራኝ ዞ መርከዝ ዞ ይክሊዛል መኽነዞ ይቀናል መሐመድ ኢብራሂም ሱለይማን አዋች ሐሪ ኡመት ማነሶ ኦርፈን ከብዚህ ከላ ዚቄ መሰማ ሐሪ ማነት ለመት ገለቲ መኽነዞ ይግላግላል አብዱልፈታህ አብዱላሂ አዋች አደዋዲን ይትሊም ድቦዛልዋ ጠመተ ጦር ቦዛል መርከዝ መኽነዞ ይቀናል ካሚላ ግቢ አዋች ቁርአን ይትቀራ ባዛል ዱዓ ጦቆሶት ሚሐር ባዛል ዚክሪ ሞሸ በአላህ ጦቆስ ባዛል አዞክሶም ራጋች ጦር ቦዛል አታይ መኽነዞ ተረዳት አላይ ካቲባቹም አዋች ጌሱም ማነትዋ አደለ ቆት ለዛለው ነፍዋ ቀድረዚዩ ኦርኩት ግዲር መኽነዞ ይወጋሉ ሐረርዋ ሐሪያች ታሪክ ኪታብ አዋች ሚነሶ ይነክዛልቤ ጢት መዝረዘር ቢተርጀመ ሞሸሌ ይብታል አዋች አልታንግሩም ኢናያች ባይቲ ዳይ ሐዋዝ ወግቡራች አጥዚያች ዛት ማህጂጂ ዳንዲ ይትኸተልኩት መትፈረክሌ ሐያት ቤሳሉ መስሱ አምኒ ሊያታጮስ ዛሻች ሌዋ ዲኔው ሱ ዚናሩ አቦቻች አልታንግሩም ኢዶቻች ሱምቤ ዝጠራሐታ ይንታ ያች አታያች ኢቆት መርከዚ መትሌመቲዋ አላይ ኸይራት ዲላገ ድለግበዩዛል መዳባያች እንቴው ባይቲቤ ሐረርዋ ሐረሪያች ታሪክ ኪታብ አዋች ሚነሶ ይገለግሊማ ይፊርሳል አዋች ልዛል መጥራህ ትሱም ይሰጣዛል ቀርሐዋዝ ሱአች ሌንታ ህያቹ ሳች ሐያት በሳሉ ኦርሙልህ ኡሱነት ለማህጂጅ ዝተዲላገዝ ደለጋችን ተዩ ይኦርሙልህ ዲላገ መድለግዙ ይለም ኡመሶ በዝት ከበላያች ዝትኸተለያችዋ ሐረቅ ነሶም ዘሰበተለያችን ተዩ ያቹ ሳች እስሞት ቢሄርሊ ዝደለጉ ኦርዲ ላጋቹ ሙሉ ኢንሳን የዚዩ በሐሉፍ ሞሽሌ ይትኤሰስ ዛሊንታ አዋች ባይቲ መሐመድ ኢብራሂም ሱለይማን አዋች ባይቲ ሐዱሱ አልታንግሩም አሐድ ሚሽ ሑይዙ ሐያት ቤሳል ኸይራት ሺሌ ቀድገባማ ሱደ ቢተታወቀ ገር ቀጠብቲ ዞሌ እስሞተ ብሔር ሌቃን ሎዛል ችኹል አስጠምኽንዞ ይቢርናል አዋች ዲኑ ዘነሰረዋ ዝጋጋ ሐሌ ባዞ አዳው በዘሰለጠዋ ዚቀራ ሐሌ ባዟ ኡመሶሌ ሩሕዞዚ ዝተጠመ ፊዳእ ዞጣ ኡስሌ ይቼኸል ዛል መቃሚንታ ሰሐድ ግርጊ አይነ ኡሷች ሐያት ቤሳሉ ወሊኩት ቤት ሒጅ ዛልነትዋ ፊዝ ቤት ወደድ ዛሉ ይትገደር ዛሉ ይነብሩማ እስሞቱ ብሔርሌ ኦርነስዩ መቄጠብሌ አዋች ይትኤሰሳል ሐረርጌ በአዋች መትኤሰስት ኤገሌው መቺንታ ሐረርጌ በአዋቻች መትኤሰስ ዜገሎ ፊዝ በጉዶር ዘማናሽ በቀል ለመኽነዞ ሞቀሌት ፈረካል የኽኒማ ሐረርጌ በአዋች መትኤሰስ ዜገሎ መች በሜገሌን ተልዛል ሕብሪዩነክ ዛልቤ ኮት ይቀርብ ዛሉ ተሕሲባች ሐሉ አሐታይዞ አዋባዲር አዋች በቀድሌ አዊኑም አዋባዲር አዋቹ ዝቀደሙ መዝትኤሰሱ ጢት አዋቻች ናሩ ይልዛል ተሕሲብ ዝኻነሳ ኮታይዞ ኻም አዋባዲር አዋች ሜገልታይን ዝትኤሰስ አዋችን ተልዛል ተሕሲብንታ እስታዞም አዋባዲር አልታንግሩም ኡመል አርሪዳ አሚርነት አትዳድ ሮሱ በቀና ዝታወቁ ዲን ኤመሮት ቢቀዚዩ በዘጋህ በዝትፋለሱ ድሙም ባድዋው መሱ ሐያት ውስጡ ቤ ግዲር አሳሴን ውጥያሽ ዘትረኸቡ ናሩ ዲባይቤም አዋባዲር ኡመሶ በግዲር ግድራ ደድዋው ቆት ዝርኸቡማ አውሊያ አነትዋ አላይ ግድሯ መንሰብ መጠራሕቲ ሱማሽሌ አዊ ናሩ መኽነዞቤም አዋባዲር ሱም በሜገልታኝ አዋች ሐረርጌ በዝትኤሰሰነቱ ሐረርዋ ሐረሪያች ታሪክ ኪታብ ይቅላል አላይ ገረብ ደሌም አዩብ አብዱላሂ አዋቻች ተኤሰሶት አዋባዲር ከም ሐረርጌ መደጀዝዩ በሕት ቁራኝ ዛል መኽነዞ ይቅላል ዲባይቤም ጆጎልስጡ በዛሉ ኮት በቅላ 50 ዛሕጠኝ አዋቻች ማቤነቤ ሱተስራኮት ይኹን ዛል አዋቻች አዋባዲር በዝትኤሰሱ መኽነዞ ይቢርናል የሳስ ቤም ሐረርጌ ቤ አዋቻች አሐድ አልፍ ዓመት ቤዛይድ ዛል ዑምር ዘትሄለቁ መኽነዞ ሞቀሌት ፈረካል ዲባይቤም አሚር ኑር ዘማን በበጂ ሕልቅ ዛለው አዋቻች መትኤሰሱ ይትወጋል አዋች ምን አይነው ሱአች ሌንቴት ኤሰሳዛል
حري آدبي أواشاشت إسس بوزال إسحاد مميزان تياش زالونتو موقلت فركال محمد إبراهيم سليمان بالو سو كتبي أواش دينو زنسروا ززقاق حوسو مكيت أبلت إسس دالينتا أواش بازو أدوا بزيت خاطرة زسالت وازيكي رحوس الليك آني زالينتا أزوك الصوم ومسو كنا أوتوا مغسلي روح زوزي ستأما فيدا أزوتا أسوليت إسس زالينتا ألاي قرب دليم أحمد زكريا أحمد روبلي بيسالو صحفتي موشبي أواچاچت إسس بوزال شيشتي حفتي أساسايش زالونتو كيكلال حتى حياة زمان زيوبي الشيخ بايتي بزيت رحاچما خاد زيوبي عجائب التيش زال دلاغز دلغو التانجروم ألاي الدينك دلاغ دلغو كت زاش ولياچلينتا كوتاين بازيو أداوة بيت خاطر زالو دم زيو زكو عشوا نفس زيو تتحيزاشو ملساي گرانگر أساچلينتا شيشتاين بادوا أمسيو يود زالوما متحدا درتي قسي زمان زيوبي أوردلاغ زيدلغو أميراچ مكيت أبتلي أواچت إسسال ألاي قرب دلي مفتوح زكريا أواچاچت إسس بوزال وايك أن بوزال حرت أساسي مميزان تاش زالونتو يكانال يزوما حتاين إسلام دينو مطلي مدوا مزقاق حلي لاكت تاجوس زيناري أساش سمزيبي أواچاچت إسسال يساس بيم إسلام دين أساسي علمي وايكوتو ززقاق حو إماماچلي كبيراچلي شيخاچلي ولياچلي سيداچلي ستياچلي وشريفاچلي أواچت إسساليو كوتاين بادوا أمتو بيك أزال إيمروت بزت حدادراچلي سمزيبي أواچي كانال يساس بيم بادوا أمت متحدادر چالبي إمروت بيك أزناريو أميراچلي حربي گرانگراچلي أدوا مانت سيو مكي رحوا منيرالي لاك اتاجوس زاشو ساچلي سمزي بمكيت أبتي آواشيك آنلي هول مثال لي أو بادر أو مردين أمير إبدال إمام أحمد أمير نور أو منصور تيت بيتكيك الزالاچن تيو شيشتاين إسلام دين أمن تشالبي ألم حقف أوكوس زاليو ساچلي آواشت إسسال ديمت لي مدوا مزقاقح چالبي ألم حقف أوكوس زاليو ساچ شرط زوبي ميتاوك كتوا أمسو محججنت بيت ختالي كتموشلي آواچاچيك أني زال زخانسا يحفتي بيم عبدو قادر جيلان و أحمد النقاش مثال بيت كيكال زالاچن تيو حرطان دلاغ ددمت لي مدبي آداو مزقاقح و أمسو زقح بيزت هاورو ساچلي آواچاچت إسسال أمسو دلاغ ددمت لي مدبي آداو مزقاقح بي أمسو زقح بمتحاور بيوا أور تراؤت مخلق بي أور ملوح دلاغ مدلق بي محجيج زخانو ساچلي آواچاچت إسسال مثال لي أوليشانو أو صبرو أي أميرا إناي ساراغوبنا تيت بيت كيكال زالاچن تيو أواچاچ أيناو مسياد ممرمدلي زيتلايو حيلاشو متنافع عليه تفركال مثال لي أواچاچو أبوچ حمور بي أواچوا إدوچ حمور بي إناي بايتي مسياد لي تفركال أزوك الصوم أواچاچي ترخبو زال أتايو حفت موشبي جوغل استو زالو أواچاچوا جوغل بكاچي زالو أواچاچ بايتي ما مرمدلي تفركال أواچاچي استوزال إباروتاچ بمت إسسبي التانجروم أواچي لوزال أتاي بيت مي حرزالو إشوتاچوا ديني حركاچو حفت موشبي مسياد لي متفركال مخنزو بيمي برنامج بي أواچاچ تأسيسيتو يتنوسيو أساس موشبي كوت وانوان نرمتياش بمرمد مميهجو زطونيا منتا يساس بيم أواچاچ أيناو چايا زال أواچوا چايا زليل أواچ بايتي بي كوت بمرمد بمتختل بنهيجي هنا هتان أواچاينا چايا زال أواچينتا چايا زال أواچ بايتي تأسيسيو يقاروتواتو يتنوت زال أواچ بايتينتا چايا زاليو أواچاچ وارينتو وعرفينت زال حالت بي زيتلايو إشوتاچ وهيراشت كمال بيو زالاچنتيو چايا زاليو أواچاچ روح زيزات تأسيسيو يقاروتواتو يتنوت زاليو مخنزو بي زيتلايو إباروت مستات تاياچ وار إمروت قاماچ أتكيمليو أميحرك قاماچ زيتمالا حالت بي زالاچنتيو چايا زاليو أواچاچ تأسيسي كنانوس يواننت بي مدابلتي قلما منبرتي قاروا مسكي زمساسلو چخلوتاچ حليو أزوكسوم چايا زاليو أواچاچ إمروتو يقاروتسيو خاد زيزات واري مريدوا عليك أماچ بايتيم خادم جماعة زيار حليو
ጫይዛለዩ አዋቻች ኦርፊነት ቢያመት ቤከምሎዛል ኢስበልበላት ኩሽኩሽቲያች ሐለዩ ሚሻዋ አዋች ዞኩት ቤት ሊያ ኢማም ጫይዛለዩ አዋቻች አመት በዲንየዋ አዴግ ዲር አያማቹ ይገድራሉ ዝትላይ ኩሽኩሽቲያች ዋሄራቹ ይመህራሉ ቁራን መቅራ ዝትላይ ዱዓዋ ጦቆሶት መሚሐር አዲያ አፌት ኺድማዋ ኢባሮት መስጠዋ ጠመንተነት ቤ ጦር ዛሉ ሷሽዴ ጊርጋራ ያሻሉ ኮታኝ አዋቻይና ጫይዘሌላ አዋችንታ ጫይዘሌላ አዋች ባይቲ ታሲሲው ይቃሮቱ ዋተው የጠኖት ዘሌላ አዋች ባይቲንታ ጫይዘሌላ አዋቻች ዋሪነቱ አርፊነት ዛለ ሐለት በኩሽኩሽ ተከምሊ ዛላች አልታዩም ጫይዘሌላ አዋቻች ወቅት የዋሳው መቀቤ ወቅት ይሾታች ዋሄራሽ ሙጢት ከመልበዩ ዛላች እንተው ጫይዘሌላ አዋቻች ዝትላይ ባሮት መስጣት ታያች ባይቲም ገልማ ምበርትጋርዋ አላይ ችኹላች ኤለዩም ጫይዘሌላዩ አዋቻች ጥርሃን ጋር ሐዋዝ ቢላይ ዋሪ ሙሪድዋ አላየት ኬምሊዮ አሜሕሪቅ አማቹም ኤለዩም ወቅት ይዘው መቀቤ አመት ቢሐድ ግሬት ከመል ዛሎ ሄራሽ ቢላይ ኦርፊ ኩሽኩሽቲያች ኤለዩም ጫይዘሌላዩ አዋቻች ቢስሐቤን ትሚሐር ዛሎ ሄራች ቁራን ደራራዋ ዱዓ ጦቆሶቲንታ ሚሳሌ አብዱ ማሊክ አዋች አው ጀጀበ ማሒ ሼኽ አዋች አው በርዘኽ አዋችዋ አላያች ጫይዘሌላ አዋቻች ቤ ጢስዩን ተዩ ሐርጌ አዋቻች እስላሚ አደነቲጃችን ተዩ ጁጎልስጥ ዋሽርት ዞቤ ሐረት በቀለቤ ዛይድ ዛላ አዋቻች ዛሉነቱ ኢሳሐቱ ጃሸ ቀናሉ የኽኒ ማምላኪን ጌቤ ሚስቲ አዋቻች ሐሉ ይልዛል የቂም ቤት ታወቁሜል አዋቻች ቢስሐዚዩ የቂም በመውቀለ ዘይት ፍረክነቱም ይትኤመዳል ሐረር ጁጎል ዋሽርት ዜቤ በጀ ሕልቅ ዛላዩ አዋቻች ስሙት ያችሐሉ መኽነዞቤም የአዋቻች ስሙት መንበርት ሰበቤ ሐረርጌ ለመዲነቱል አውሊያ ይልዛል ግድረ መጠራህት ስም መሰጠዞ ሰሒሕ ዚታነቱ ኢሜል ፊቸሪ ይቅቅላል ዲባይቤም ሩሕዚዩ ዛሂር ሞጭ ዘይኽሹ አው ኹዱና ሽሙቁ ዝምሳሰሉ ወለያች ዛሉ መኽነዞቤ ጌቤ ዛሉ አውሊያች ሕልቀዋ ቢስሐው አሐድሱም ሞቀለ ዘይት ፍረክነቱ ኢሜል ፊቸሪ ይወጋል ሐረር ነሰባይ ሲኛ ሚሻክሩ ዋ ዙርዙርት በዚህ ተጀቡ ይልዛል ባሎት ጌቤ ዛሉ አዋቻች ሕልቀዋ ቢስሐው የቂም በመውቀለ ዘይት ፍረክነቱ ይቀናል ሐረር ጌቤ ሐደመት ስጡ በዛሉ አያማች ሕልቅ ቢስሐቀሲ ይኹን ዛሉ አዋቻች ዛሉነት ይትወጋል አላይ ግረብደሌም ጌዋ ሽርት ዜቤ ሐረት በቅላ ሳሳሱት ይኹን ዛሉ አዋቻች ዛሉነቱ አዩብ አብዱላሂ ይቅላል ዲባይቤም ጀጎልስጡቤ ኮት በቅላ 50 ዛሕጥኝ አዋቻች ሐሉ ጌዋ ሽርት ዜቤ ዛሉ ድሙም አዋቻች ማበይነቤ ኢናይ አይ ኡማ ሲቲል ዛሉ ኢዶች ሱምቤ ይጥቀቀል ዛላች አርቢኒን ተዩ ሐረጌ አዋቻች መትላይቲዋ መታወቅቲ መቄጠብቲ አስጣች ሐለዩ አዋቻች ለመቄጠብቲ አስጣች ካን ይባዛል ባይቲም ይስሐድ ቁብ ችኹል አታች አልታንግሩም አዋቻች ተጥራህቡ ዛሉ ወሊነት ዚት ኸለቀቤው አታዩ መቄጠብ ቄስሌንታ ሚሳሌ ሼኽ ሐሽም ወአብዱ ቃድር ጀይላን አዋቹ ነሄጀዩ ሼኽ ሐሽም ዚት ቀበሮ አሱሚ በሪ በዛል አዊዚን ቀብሪ አታይ ቤንታ የኽኒማም አርጎበር ቤዛል አኸ ሼኽ ሐሽም አዋች መቃምነት በዚች ኸለቤው አታይ ወሊነት ዚዩ ዚትራቤው አታይ መኽነዞ ይትወጋል ባግዳድ በዚት ወለዱ አብዱ ቃድር ጀይላን አዋች ትርኸባ ዛል አታይ ወሊነት ዚዩ ትራቤው ዛይቦ አታይ ቤ ቁቢ መቼ ኸልዞሚት ኤመዳል ኤሄሬ አዋቻችቱ የከለበው ዛል ዋይት ቀጠበው ዛል አስጣች ምን እንተዩ አዋች ባይቲ ሐድሱ ሑይት ሐያት ቢሳል ኸይሪ ድላገለ የቀጥ ገባማ ዳይ ሐዋዙ ደቤ ኦሮቆት መርኸብ ተታወቀ ገር እስሞተ ብሔር ሊአዞ መቄጠብሊ የቃኖ ዛል ችኹል አስጣንታ ይቤዲ ባይቤም ሐያሱ ዘማን በወሊኩት ቤት ሐይዛልነት ኦርኩት ይትወደዛል ይትገደርሜ ነብሪዛልማ እስሞተ ብሔር መቄጠብቲ አስጣ ይትኤሰስ ላዛል ይኹናል የሳስ ቤም አዋቻች መትላይቲዋ መታወቅቲ መቄጠብቲ አስጣች ሐለዩ መሐመድ ኢብራሂም ሱሌይማን ይላዛል ኩትቤ አሐድሱ ኦርኖሶ መቄጠብሊ ሰሪ ዘር ለፉ ኡጋ ስምዞ ቢጠራህ ላዛልነት ይቅቅላል ችኹል ቁቢ ቀብሪዋኡን
አዞኩሶም ሁልቄዚተዩ ለፉያች ዋዘራች አዋቻች መቄጠብት ያስጣች መኽነዚዩ ሕጃች ቀናሉ አዋቻች መትላይቲዋ መቄጠብት ያስጣች ቢሐድ ዘቁቢንታ ቁቢ ኡንዋጭ በብዝቼ ኸለማ ቁኒዞ 6 ሜትር ቤላው 6 ሜትር ይኹንዛል ጉድረዛለች ኹሊንታ ኢሳሐዳ አዋቻች በዛሎ ቁቢያች ኡንዋ ሲሚንቶ ቤ ዝቅ በዝቼ ኸላሽ ዝኻኑሳ ቁቢያች ዞም ቀብሬ ነብረዩሌ አልታንግሩም ዘይኒ በረዩሌ ይፈርካል ኢሳሐድ ቁቢያች ዲከቢላይ ቸኸላችማ ሽርቱ ዚሁ ጥሩ በዘት ተጠራች እንቴው አብዛህ ቁቢያች ሙሉ ይስተሐለት በዝቼ ኸላችማ ላይ ዝት ቆፈላች እንቴው አብዛህ ቸኹል ቁቢያች ይርገይ ዚቤ ግርግራ ሐለዩ ቁቢያች ሶም ቢስሐቤ ነጪህ ወሪቅዋ ሰማዊ ረንጅ ዝት ቃባች እንቴው አላይ አዋቻች መትላይቲዋ መቄጠብት ያስጣች ቀብሪዋውን እንቴው አብዛህ አዋቻች ቤ አዞደ ቤባሮት ይስጥዝናሮ ወሊ ቀብሪዋ አላይ ዝታወቁሳች ቀብሪያች ሐሉ ይሌም አውባዲር አዋች ዋን ሚሳል እንታ አዋች ዞቤ አውባዲር ቀብሪ ዙቤ ዲባያ አዞደ በخدمه ይስጥዝናሮ አላይ ወሊያች ቀብሪያችም ሐሉ አሚር አብዱላህ ቀብሪ ዚዋ ከቢር ኸሊል ይሉዝናር ዝታወቁ ወሊ ቀብሪ ዚዩም አውባዲር ቤት ረኸባል አላይ ግረብ ደለም ኢሳሐዳ አዋቻች መቄጠብቲዋ መትላይቲዋ መታወቅት ያስቀነትሌ ኡኒቃናን ያሽ ኡናሽ ምሂቤ ወሊዞ ይነብር ዝናርነት አልታንግሩም ህሉፍ ባይት ዞ ሰዝድጌ ባለቤው አታይን ተባይት ቤ አስጠነት ቤት ኤሰስዛልንታ ሚሳሌ ሱቅጣጥ በሬ ቤዛል ሸሪፍ ኹድንዋ ሚያይ ቤዛል አሁን ሳር አዋች ትቀቀላሉ አላይ አዋቻች መትላይቲዋ መቄጠብቲ አስጣች ለፉያች እንቴው አብዛህ አዋቻች ቤት ረኸብዛሉ ፋይናች ቢስሐቤ ግዲር ሶብላ ቁርቁራዋ ዋዝ ለፉያች እንቴው ፊውቸር ባሎት ሶኩት ቤ አብዛህ ለፉያች ወሊዞ ወቂጥ ባሉ ሰበብዞም ለፉዞ ተሐይቤ የትነፍሱ ሊያልታንግሩም ጠውቆሰውት ለተጌቡ ይኹናል አሐድ ኩትቤ ቀብርዞ ተጠመሰግር ለፉዞ ቤቀድ ቀብርዞ አታዩ የቀንዛል ዋር ያስጠመኽንቤም ኢባሮት ይስጣል ኢሳሐድ ለፉያች ዞ ዴጃሽ ለጫይ መኽነቤ ኢባሮት ውስጥ ኩት ዝበቀላች እንቴው አው መልታምቤ አዋንሳር አሕመድዋ አይ አቢደ ቤዛሉ ለፉያች ይለ ምሳሌ ይኹናል አዋቻች መትላይት ያስጣች አዋቻች መንበርስ ዙሊ አስጣንታ አዩ አብዱላህ ማዕሉማት ሶ ኩትቤ አኸወክትቤ 50 ኮት አዋቻች ቁቢ ሐለዩ ቀብሪዋ ኡን አስጠዛለዩ አዋቻች 19 ዚኻኑሳ ለፉ አስጠዛለዩ አዋቻች ኩያ ዛሕጠኝ እንተዩ የኽኒማም ቤቀድ ለፉ አስጠዚናሬዩማ አኸዘለዩ አዋቻች 16 ዚኻኑሳ ቤቀድ ቁቢ አስጠዚናሬዩማ አኸ ቁቢ ዘለለዩ አልታንግሩም ዝዳመሰበዩ አዋቻች ሐረት እንተዩ ህያሽ ማበይነቤም ሽሽት ዚጆገል ውስጥ ቤዛላች እንተዩ አዞክሶም በድሪበር ቤዛል አሙጃሂዲን ቀብሪ አስጣሽ ሙልብ የመጠመስ ሲዋ ይሰበቤም አዋቻች አሐደይን አስጣም ቢላይ መቅረዚዩ አዩቢቅ ይቅላል ጌ አዋቻች ይስጦዛል ኢባሮታች ዋኽድማች ምን እንተዩ አዋቻች ሐሪዳይ ሐዋዝ ለስበልበላት ኢባሮታች ዋኽድማች ይስጣሉ ሐሪያች ምሻዋመት በገድሮዛል ዲኒያዋ አዲየ ግዲር አያም ኢዳች ዋነነት ቤ አዋቻች ቤት ገደራሉ ሐሪያች የገድሮዛል በጀህጌ አዲ ኢዳች ዋነነት በእስላሚ አደብ የጥብጥ ቢዛላች እንተዩ ይሰበቤም ጌ አዲ ኢዳች አዋቻች ጠቢቅ በዝት ቁራኛች እንተዩ መኽነዞቤም ሰፈር ፋታህ ነቢ መውሉድ ሸዋሊድ በድሪ ኸቲመት ጅማዱል በረኸድሌ ሚዕራጅ ሃይዋን ሃይ አረፋ አሹራዋዚ ምሳሰሉ ጌ አደ ኢዳሽ ዋነነት ቤት ገደሮዛል አዋቻች ቤንታ አዋቻች ሰርፊ ቁርአንዋ ሰርፊ መውሉዲት ሚሐረበዩዛል ሚውዳቃች እንተዩ አዋቻች ዝት ኤሰሶ ዋነነት ቤ አዋች መቃን ክሽቲ ሙጥሌም አልታ አዋቻች ዝት ኤሰሶ ዲኔ ደርሲ መትሌ መድዋ መዝጋጋህ ሌንታ ቁርአን መትሌ መድዋ መትሐፈዝ ሌንታ ዱዓዋ ኢባደ ሞሸቤ ዳይብ ያላሁ መጠውቀስ ሌንታ ጭንቅዋ ጠበቀት ዘይተኸለቅኩት ኻልቁ መጠውቀስ ሌንታ ሐሪ ከቢራች አሊማች ኢማማች ሼኻች ዋገራዳች አዋቻች ቤ ሉይቤም አውባዲር አዋች በመሳመት ቤ ዲኔዋ ዓለም የሓጃች በመሳነም ቤ ኡመሶቅናዎት ሌ ዳንዲ መቅደድ ለዘት ፌረካች እንቴው አዋቻች ዝትላዩ እጅ ኩቱብ ኪታባች ተከተበዩዛል መዳባያች ናሩ አዋቻች ቁርአን መትሌ መድቤ
زيت لاي قرآن قراءة حلاش مثل مدبي قرآن تحفيز إشوت ممي حربي قدير خدمة سطو أخو اكتبي أواجاج دينية بحزت كاتر حاجة متبي إباروت استزال تأسيس كتت حجالو يخني مام أول تاريخ كتب زيت حجسا أواجاج دينية حاجة متبي زلخانة بي بادوا أمة متحدة درشالة بيم قدير نفئي وأتاج أس دينارياج انتو محمد إبراهيم سليمان مبين تزو كتبي أواج أسومو يتأمبي أمنتي ومزغاق حبي بعد ليك أدو مطوروا مخالف بي زاريو كشكشتي يتكيش زالو مالتا محمد بالوسو كتبي أواش ديك أنا نيو زدين فحني متليم ألتاوا الدنيا مصلحة لي منتا ينس يقدر كل أواشو ميتمساسل زال حفتي أساسوا سبب بزيك أنا شنتيو يخني مام مشا واحد في بيت ليالو مثال لي أوادر أواش وأو حكيم أواش بادوا أمة أمن وأمانتو مكرح لي زيك أنا ناچنتيو على يقرب دليم أو صوفي جي أميراش ووزيراش بادوا أمته حق بمتحدادر لي زيك أبدو ديرك واجد داجو شوت بمويل وعالمويلزو يتختاتل زال تلك إحركوتين نارو أواجاج سلام وقتبي ديني مثل مدبي چنچ وقتبي متخاترتي أجري مخنبي إباروت مستقل زفركاچنتيو بادوا أمت كناوت لنفع إزالة وزيتلايو حاجاج بمتحرارة قلي أواجاج زداي أران نارو أواجاج أدليوات هدادروت كبلان زي تخلق كت متلمد دقنين مستوى متفرارة بي داي حوازي آداب وحيريت قدركت موشلي زفركاچ النارو أواجاج داي حوازي كتاربي تابزي خانو متچنق أسواچو تاخزيو دايف زيتايو مسكيناشو واتأمتن يوسواچو مطوروا جرقار موشبيم خدمة سطو رمضان وحرملو دايفاشو مسكيناشو متبيلا أو جرقار موشبي خادمو عادي أفيت إباروت مستشالة بيم لاك أتاجوت عاشو خلافاشو فرقياشو راقنة حيرا بمحيجة محل موششالة بيم لاك نفئسطو يبيم زي محدد زي محد كحلوة زي محد أحدنة مسبت لي زي فركاتش النارو أواجاج شريك عنون أساس بمحكم بي عدلي نقصو أواجاج زيد قادلا ويجير متيشوا زيد خالفا ومتكحل بي دوري تفكرو أواجاج داي هاوزستو بحجيس أور إشوتاج يتأغلو كتواي زغاقي كت موششالة بيم لاكي نفئسطو مثال لي أسو زي موتسا جنائز غاربي ميوتا قرآن مقرأ أو مختم زت إيغلو فك نصروي النارو أواجاج أحدين داي حوازيو دينت جي درجوا فريقين بلاي أمسو أحدنت بمسامت بي داي بإبادة موشلي مجحالة مخلق لا تفيركو أواجاج دموم حرر أمت حياسو روحي برنا شحنزو مسراج بي كناوت داندك فوي مقنع لزت فيركاج انتيو يخني مام أخو كتبي جي أواجاج إسبلبلات فنكبت قلت ظل إسبلبلات چنچاش لتفيدحو محلو حانتي رستيقاروا دكي زوزي كبط أواجاج بجي حنتيو كوبي زوزي الدام سبياج أستزوزي تكبط بياج ميوداك زوزي تحناكة بياج غار زوزي الدام سبياج قلم زوزي منبرتي غار زخانة بياج حطر زوزي الدام سبياج بجيح أواجاج حلو مخنزو بيم أواجاج مكرحوا منير لي بيجوت مستقد خيشال أواجاج قراس دينتو أكزو بمكرحلي قانون وات هدادروت حيرا مزيقدت خيشال دي بايبيم قراس دينتاش زرزر ملايا مسيجلوا أكزالك إرحوت وات هدادروت حيراج مزيقد حل بيو زتقدر خمزت ودت خواهي تشميسي هجاي سنيا مويزو لزنارينا برنامج ديبت بردال يمسلي برنامج بلاي سانة راكسي أمان خير دابلنا
IHMS